دوستو، امید کراں سارے بھرا ٹھیک ٹھاک ہوسن۔ اللہ دے حکم نال کبوتر وغیرہ جیڑھے ہن اساں اپݨے کھول ݙتے سے پر وغیرہ، تے انشاءاللہ پڑدی وغیرہ ݙچ ڳئی ہے چھت دے اتوں، تے انشاءاللہ تقریباً ݙو ترے ݙیہاڑاں دے وچ اپݨے کبوتر ساݙے نال پرو مدعی ہن ساݙے، تے انہاں نال لڑویسوں اساں۔ حالی ساکوں ݙو ترے ݙیہاڑاں دیر ہے پئی، کبوتر وغیرہ اساں اپݨے دی پری شری سیٹ کرائی پئے سے، کھوائی پلوائی پئے سے۔ ہݨ کھول ݙتے سے انہیں کوں، پر وغیرہ کھول ݙتے سے انہیں دے، کیونکہ نواں نواں سیٹ اپ ہے نا چھت دے اتے۔ ایں وجہ کنوں اساں ہݨ انہیں دے پر وغیرہ کھول ڳئے ہن۔ انشاءاللہ ہݨ پچھے اساں ݙو چار ݙیہاڑاں کنے اساں کبوتر اساں ہݨ اپݨے بھڑویسوں۔ میݙے ہتھ تے رنگ ہن پئے، کیونکہ کبوتریں آلے اپݨے کھوکھے کوں رنگ کیتی رہ ڳئے سے، ایں وجہ کن میݙے ہتھ تے رنگ لڳ ڳئے۔ ݙے تہاکوں ݙکھاؤں اپݨے کبوتر سئیں۔ اے کبوتر ہن، ایݙے ٻیٹھن تے کھوکھا پروں رنگ تھیا کھڑے، نیلا تے پیلا۔ تے ادھ آلا جیڑھا خانہ ہے پیا، اتھاں کریسوں تقریباً رتا یا چٹا، جیڑھا سوہݨا لڳسی تے اوہو لیسوں۔ اے ہݨ کبوتر سارے دا پریاں وغیرہ کھلیاں ٻیٹھن، اے چار دیواری ݙچ ڳئی ہے۔ ایݙے ہݨ ایݙو سل رکھی ٻیٹھے ہیں۔ تے اے سامݨے جیڑھا گھر ہے پیا ݙے ایہو، اے سارے مدعائیں دا ہے پیا، اتھائیں اساں کبوتر لڑواوݨن۔ دوست ہی ہن، اپݨے بھائی وی ہن، لیکن کبوتریں دے حساب کتاب وچ اساں علیحدہ ہیں پئے۔ تے ݙیہدے پئے وے ماشاءاللہ، ایݙو قنات لڳی کھڑے، کیونکہ ایݙو حالی ست اٹھ وار راہندے پن، ایں وجہ کن پروں ہمسائے ڈسٹرب وغیرہ نہ تھیون نا، ایں وجہ کنوں ایݙو اساں قنات لا ݙتی ہے۔ ہݨ کبوتر شبوتر ڈھکینے ہیں اساں اپݨے، اللہ پاک دے حکم نال اساں ݙو چار ݙیہاڑیں تک کبوتر اپݨے شروع کر ݙیسوں اݙاوݨ۔